اچي صاحب چٽپٽ برياني. هائي هائي چٽپٽي برياني هاڻي ته کائيندم مان اڄ. هه هي ته مٽي آ. برياني ڪاڏي هلي وئي؟ جي صاحب وري ڇا ٿي ويو؟ توهان کي هوٽل تي ٻي شيء جي گهرج آهي ڇا؟ حڪم ڪيو. هوٽل وارا بئرا چريو ته نه ٿيو آن. مان توکي هڪڙي برياني جو آرڊر ڏنو هوم تون وري برياني جي جاء تي مٽي کڻي آئين. هه هي مٽي وري برياني ڪيئن ٿي وئي؟ مان کي سمجهه نه ٿي اچي. صاحب ڪيٽم چئو ٿا مٽي آ ڪيٽم چئو ٿا برياني آ ڏينهن جا خواب لهو ٿا ڇا؟ واقعي بيرا تون سچ چوين ٿو مان هونئن به ابتا سبتا خواب ڏسندو رهندو آهيان هاڻي مون کي ڪهڙي خبر جي مان ڏينهن جو به خواب ڏسان ٿو. توهان هاڻي وڏي عمر جا ٿي ويا آهيو، توهان کي خواب جواني وارا ڪيئن نه ايندا هوندا. رات جو ٽچ موبائل گهٽ استعمال ڪيو ڪرو. نه ڪنهن ڏينهن تون صفا چريو ٿي ويندين. ها اڄڪلهه جي نوجوان نسل کي الائي ڇا ٿي ويو آهي، سمجهه ئي نٿي اچي يار. واقعي بيرو اهو سچ چوندو پيو هو. رات جو ٽچ موبائل مان وڌيڪ استعمال ڪندو آهيان. هاڻي مان ائين ڪيان ٿو ته اهو ٽچ موبائل وڪڻي ڪري ڪوئي ننڍڙو موبائل بٽڻن وارو ٿو وٺان ان تي ٿو گذارو ڪران. چلو ٺهيو هاڻي مان ائين ڪران برياني کي ته ٻرو ڏيان اها لذيذ برياني ته نه وڃايان. هه هي برياني وري مٽي ڇو ٿي وئي؟ يار هتي غيبات آهن ڇا؟ مون کي سمجهه نٿي اچي. آء. واهه واهه هن گنجي صاحب کي وڏو تون چريو ڪيو آ ٿي. فلم به ته وڏي آ نه. ها نه وڏو ذميدار آ وڏي گاڏي تي آيو آ پئسو هن وٽ وڏو جام هوندو. جيڪا به پئسا نڪتس آڌي اڌ ڪنداسي. ٺيڪ آ ٺيڪ آ. مان ته هتي وڏي مشڪل ۾ اچي ويو آهيان. ڪوئي سندڪي ساٿي وٺي اچان ها نه اڪيلو هرو ڀرو نڪتم گاڏي تي. هاڻي ڪنهن دوست ڏي ڪال ڪيان. زاهد جو نمبر ملايان. ادا زاهد مان هتي وڏي مشڪل ۾ ڦاٿل آهيان يار. دراصل مان کي لڳي هئي بک. مان هڪڙي هوٽل تي گاڏي جيئن ڊراپ ڪيم، هوٽل تي لٿم، بئري کي چيم ته جلتي ڪر برياني جي پليٽ آن. برياني ته ڏئي ويو بئرو ته ڪنهن مهل مٺي ٿي وڃي ٿي، ڪنهن مهل وري اها مٺي برياني ٿي وڃي ٿي. وري برياني جي شڪل کان وري مٽي مٽجي ٿي. سمجهه نه ٿي اچي. مان ڏينهن ڏٺي جا هتي خواب ڏسان ٿو الائي ڇا يا غيبات آ. وارو ڪر زاهد ڀائو ڪنهن فقير ڏي وڃ منهنجو دم درود ڪرائي ڏي يار تو جي وڏي مهرباني ٿيندي يار. ها هي مٽي وري دوباره برياني ٿي وئي. اها برياني دوباره مٽي ٿي وڃي ڇو نه اها برياني کائي جان ڇڏايان. پاڻي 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 خزانه بهرا بهرا. پاڻي. اچي صاحب پاڻي پيئو. پاڻي ها پاڻي مهرباني مهرباني. ها هي پاڻي ته ناهي ڇا کڻي آيو آن. مٺو شربت اٿو سائين انار جو شربت اٿو اهو توهان پيئو. انار جو مان شربت نه گهريو دراصل مان سان اڳي به وڏي فلم ٿئي ٿي اهو ڇا مسئلو آ هوٽل تي. جيڪو هتو جو بهرو آ نه اهو وڏو فراٽي ماڻهو اٿو. اي مان آٽ ڏينهن ٿي ويا آهن پهرين مان ئي آيو هيم مان سان هي حالت ٿي وئي آ. اڇا تون به زميندار هئين. ها. توسان به اها جٽ ٿيل آ. ها بلڪل. يار پوء هتي ڪوئي ماڻهو ظاهر ته ڪونهي. هي برياني ڪنهن مهل مٺي ٿي ويندي آ. مان سمجهندو آهيان ته هتي خواب آ. توهان هڪ چوان هتي هتي ويهو مان توهان کي ٻڌايان ٿو ڇا آهي. اهو اهو ماڻهو اٿو جيڪو هڪڙي ڀيري چئي تي سڀ امير ماڻهن کي چريو ڪندو آهي، جيئن هاڻي توهان کي چريو ڪري پيو توهان کي. ٻڌئي؟ منهنجي شڪل ته ڏيکار. چهرو توهان کي ڏيکايان. صاحب، ايڏيون رڙيون ڪيو پيا، ڇا مون کي سڏ ڪيو آهي ڇا؟ ٿڌو پاڻي جي ضرورت آهي ڇا؟ مانجو قصور ناهي، هو جيڪو ڏيڍ ٻڍو چوندو آهي نه، مان ان جي چئي تي هلندو آهيان. مان سان به 40,000 جي ڦر ٿي وئي آهي، هڪڙو مانجو موبائل کسجي ويو آهي. پوء ٽئي گڏجي ڪري جٺ ٿا ڪيونس. ها هلو. هلو هلو. توهان هتي ٻئي ڪيئن؟ هن گنجي کي ڪيئن وٺي آيا آهيو؟ تون اسان ٻئين کي چريو ڪيو هئي نه، اڄ اسان جو دماغ اڪڙ ٺڪاڻي اچي ويو آهي. صاحب، هڪ چڪر اها ئي غلطي ڪئي آهي، ٻيهر مان غلطي اها نه ڪندس. غلطي نه، تون وڏو غلطان ڪيو آ. تون هن هوٽل کي بدنام ڪيو آ. ڏي خبر مئنيجر صاحب جي آفيس ڪاٿي آ؟ ها سائين هو پوئتي آهي. مون کي معافي ڏيو يار. تون وڏو شيطان آهين. پهريان ته ان کي ڪٽڪو ٿا ڏيون، پوء مئنيجر صاحب ڏي وٺي ٿا هلونس. ان کي ڊيوٽي تان به ڪڍايون ٿا. ان کي هاڻي خبر پوندي. ڪيئن پوندي آ موڳي جي مار، خبر نه چار. هل هاڻي، هل هاڻي.